Bonsoir et bienvenue à tous, j'espère que vous allez bien. Dans cette nouvelle vidéo, غادي نكملوا la quatrième partie ديال le résumé du dernier jour d'un condamné de chapitre 26 jusqu'à le chapitre 35. Chapitre 26. Il est 10 heures. Oh ma pauvre petite fille, encore 6 heures et je serai mort. Le narrateur a écrit une lettre à sa jolie petite-fille qui restera sans père dans lequel il exprime sa douleur et son amertume. Il accuse les hommes de vouloir laisser une enfant de 3 ans orpheline. المهم وصلت العشرة ديال الصباح ملي كانوا جابوه من بيساتر على لا كونسيرجوري وتفكر البنت ديالو وقال بان بقات غير 6 ديال السوايع وغادي نموت يعني ما بقى والو غادي يحكموا عليا. Le narrateur كتب une lettre à sa petite fille يعني كيكتب لا lettre لبنتو اللي غادي تبقى son père من بعد ما غادي تحكم عليه كي اكسبريمي لا كاع دوك الالام اللي كيحس به فهاديك لا دوري قبل ما غادي يتحكم عليه. Il accuse les hommes de vouloir laisser une enfant de 3 ans orphelin. Donc كيتهم هادوك les hommes قصد بهم كاع هادوك لي ماجسترا هادوك لي جوري دونك كاع هادوك اللي عندهم غولاسيون بالقضيه ديالو كاملين كيتهموا بانهم هما بغاو يخليو هذيك البنت ديالو اللي هي ماري يتيمه. L'attente de l'exécution semble exercer un effet terrifiant sur le narrateur qui espère un miracle pour le sauver. يعني باش كيتسنى الحكم ديالو باش يدوز يتعدم مهم بقى كيجي داكشي مرعب يعني دخلوا الخوف داكشي كيجيه مرعب بزاف وكان كيتمنى غير تجي شي معجزه و تعتقو. Chapitre 27. Le protagoniste est pris d'une crise de panique et de peur. Le protagoniste هو le narrateur donc هو كنوصفو به واحد le personnage principal donc هو le narrateur دخل في واحد لا كريز ديال la panique donc دخل في واحد لا كريز ديال الخوف. Le narrateur est pris dans un tourbillon de peur et de terreur où il n'ose au point qu'il n'arrive même pas à écrire le mot guillotine. Donc le narrateur دخل في واحد الذوبه ديال الخوف واحد الهلع دونك صافي ما قدرش حتى يكتب هذيك لو مو ديال الجيوتين. الجيوتين هي هذيك لا ماشين اللي كتقطع الراس دونك اون تران ديكرير سون جورنال ما قدرش يكتب هذيك لا جيوتين وكان كيحاول يقلب على واحد لو مو باش يغومبلاسيها. Le condamné est obsédé par la guillotine, il essaie d'imaginer comment on l'utilise et le terrorise. Donc بقى مهووس بهذيك لا غيوتين وبقى كيتخيل كيفاش كتستعمل دونك هو يدخل في واحد الحاله ديال الخوف من جديد. Chapitre 28. Ayant déjà assisté à une exécution sur la place de grève, le narrateur il se rappelle qu'il déjà passé en voiture et il a vu une fois monter une guillotine. Donc le narrateur قال بانه ديجا قبل ما يتحكم عليه شحال هادي كان ديجا داز من حدا هاد لا بلاص دو غريف هاد البلاصه اللي كيتم فيها الاعدام شاف الناس كيتعدموا دونك il a déjà rappelé. Il y avait foule sur la place, c'est probablement là qu'il en sont aujourd'hui. Donc كاينين هذيك لي فول اللي كنت ديجا قلت لكم بانهم هما دوك لي سبيكتاتور هما دوك الناس اللي كيجيو في هذيك لا بلاص دو غريف pour avoir la condamnation de plusieurs des condamnés خصهم غير يشوفوا الحكم بالاعدام يعني كيكونوا متحمسين كيكونوا باغيين يشوفوا داك الاعدام كيكونوا باغيين يشوفوا يقطعوا الناس راسهم كيكونوا فرحانين بزاف. 11 heures vient de sonner, les préparatifs débutent par le graissage de la rainure. Donc وصلت ل11 وبداو كيستعدوا بهاد كيديروا داك لو غريساج يعني بحال داك الزيت كيزيتوا ديك لا ماشين باش يتيستيوها واش كتهبط مزيان ولا لا هذيك لا ماشين اللي كتقطع الراس. Chapitre 29. Le narrateur se révolte contre la peine capitale et préfère les travaux forcés. Donc le narrateur في هذه الحالة هذه بحال قلتي طار على هاد لا بين كابيتال دونك ما بغاهاش ولا كيفضل لي طرافو فورسي ولا كيفضل الاعمال الشاقه au lieu de la peine capitale. Il estime maintenant
que les galères seraient meilleure solution en attendant qu'un jour arrive la grâce. كيعتقد بأن هاد لي galères اللي هما لي travaux forcés أحسن حلول، أحسن لي ما يبقى يتسنى هذيك لا grâce اللي كان كيتسناها من شحال هادي. Oh ma grâce, on me fera peut-être grâce. Le roi ne m'en veut pas. Qu'on ait cherché mon avocat, vite l'avocat, je veux bien des galères. Donc, هنا قال بأن او ما غراس يعني هذيك العفو اللي عيا ما يتسناه ما جاش. قال لهم مثلا قلبوا لي على لافوكا ديالي صافي انا وليت باغي لي غالير، حيت هو في لي بروميير شابيتر فاش كان تحكم عليه في الاول كان ريفوزا هاد لي طرافو فورسي، كان كيقول بانني نتعدم ولا ندير اعمال شاقه، ولكن دابا تراجع على ديك ليدي ديالو وقال لو كونترير. 5 ans de galère et que tout soit dit, ou 20 ans, ou à perpétuité avec le fer rouge, mais grâce de la vie. قال لهم يعني 5 سنين ديال هاد الغالير اولا 20 عام اولا مدى الحياة avec le fer rouge. le fer rouge هو داك بحال قلتي هذوك اللي كيديروا دوك لي طرافو كيبقاو يكويوهم بهذاك بالعافية، كيكويوهم في الجسد ديالهم grâce à ma vie، يعني يدير هادشي كامل grâce à leur vie au lieu de condamner. Chapitre 30. Le prêtre est de retour. Le prêtre est revenu consoler le narrateur et l'assister dans ces derniers moments. Il parle de manière différente, sans émotion, qu'on peut toucher par le sort du prisonnier. Donc هذاك الكاهن رجع عاوتاني وجا لعند لو ناراتور باش يحاول ياسيستيه، يعني يساعدو في هذوك لي ديرني مومون اللي بقاو لي افون ليكزيكسيون، ولكن كان كيهضر معاه بواحد لا مانيير ديفيرون وبلا عاطفه، يعني بلا ما يحس به. Le condamné, il va le faire sortir parce qu'il n'accepte pas ce prêtre qui vient de raconter des choses qu'elle ne croit pas. Il ne fait que répéter les mêmes mots à tous les condamnés, ce qui le laisse indifférent. Donc, le narrateur بغى يبقى بوحدو، دونك ما بغاش يبقى مع داك لو بريتر. مون قال لي خرج، خصني بغيت نبقى بوحدي حيت ما بغاش ياكسبتي داكشي اللي كيقول ليه وما كيعتقدوش ديك الهضره اللي دائما كيقول ليه لو بريتر ما كيعتقدهاش لو ناراتور وما عنده حتى شي فالور اجوتي بالنسبه ليه. دونك سواء قال لي سواء ما قالش ليه غادي اكزيكوتا. Il ne fait que répéter les mêmes mots. يعني هذوك لي مو اللي قالهم لو ناراتور كيقولهم تقريبا كاع لي كونداني اللي دازو قبل لو ناراتور. دونك هادشي اللي خلى لو كونداني indifférent. Chapitre 31. Le sous-architecte de la prison est entré dans la cellule où se trouve le narrateur pour prendre des mesures afin de rénover les murs. Le jeune homme est insensible et indifférent. جا نائب ديال واحد المهندس ديال لا بريزون جا لا سيلول فين كاين لو ناراتور باش ياخذ القياس ديال دوك لي مور باش يجددهم. دونك هاد لو جون اركيتكت il est indifférent et insensible حيت بقى كيهضر مع لو ناراتور باش يهضر ليه في شكل زعما كيقول لي هاد لا سيلول غادي تولي مزيانه احسن من دابا وغادي نبدلوها وخساره ما غاديش تكون فيها نتايا. دونك هاد لي مو هادو قلقوا لو ناراتور. Le narrateur comprend que la prison va être rénovée dans 6 mois et les plonger dans cette dernière pensée avant d'être abattu est une chose aussi banale que des travaux viennent faire irruption comme si de rien n'était. Donc le narrateur عرف بأن هاد la cellule غادي تشونجا d'après واحد 6 mois و صافي بقى كيبرولونجا في هذوك لي ديرني بونسي ديالو صافي لي زيد اللي عنده في راسو ديال الموت. وجا هادشي جا بانال يعني جا داكشي غريب يعني لي طرافو غادي يداروا بحال ما عمره ما كانت شي حاجه. يعني مثلا دابا هو غادي يتحكم وغادي يجيو يقادوا عاوتاني دوك لا سيلول ويرجعوها مزيانه ويجي عاوتاني واحد اخر. دونك هادشي بان لي يعني شي حاجه بانال. Chapitre 32. On remplace le gendarme qui garait le condamné par un autre plus stupide. هنا غيقع واحد الشونجمون. هذاك لو جوندارم اللي كان في لا سيلول كان كيراقب لو كونداني
غادي تشونجا بواحد ستوبيد اللي هو غبي بزاف، يعني واحد السيد اللي هو ستوبيد. هاد لو نوفو جوندارم. Ce nouveau gendarme est brusque, superstitieux et obsédé par la loterie. Il demande au condamné de lui rendre visite dans ses rêves une fois exécuté afin de lui donner le numéro gagnant de la loterie. Donc, le nouveau gendarme, ماشي normal. يعني ومهووس باللوتيري، مهووس بداك الشيء ديال القمر. وطلب من لو كونداني من بعد ليكزيكسيون، يعني من بعد ما يتحكم عليه بالاعدام، يزورو في لي غيف ديالو ويعطيه لي نيميرو غانيون ديال الربح ديال داك القمر. دونك هاد لو نوفو جوندارم il n'est pas normal. Le narrateur tente de profiter de l'instant pour demander en échange qu'il lui rende ses vêtements. Le gendarme refuse. Il a compris que le prisonnier veut s'évader. Le narrateur profite هذيك لا ديسكوزيون ما بينو وطلب من الجندارم باش يبدلوا وياه لي فيتمون ديالو. في هذه الحاله هذه الجندارم ريفوزا وعرف بان لو بريزونيي كيقلب باش يهرب. Chapitre 33. Le narrateur sent la fin approcher. Pour oublier son présent, il se réfugie dans la douceur de ses souvenirs d'enfance pour se soulager. Donc, dès qu'il حس بأن النهاية ديالو قربات باش ينسى لو بريزون ديالو، هاد لي دولور اللي كيعيش، حاول يتذكر هادوك لي سوفونير دونفونس ديالو باش يتسولاجا شويه، باش يرتاح نفسيا. S'arrête longuement sur la première expérience amoureuse avec une petite espagnole qu'il aimait beaucoup et qui a grandi avec lui. Le souvenir de Pepa, cette jeune andalouse dont il était amoureux et avec qui il a passé une belle soirée d'été. Donc, بقى كيتذكر لينا l'enfance ديالو وهضرنا على البروميير اكسبيريونس ديال لامور بالنسبه ليه مع واحد البنت من اسبانيا اللي كان كيبغيها بزاف ودوز معها هذاك لونفونس ديالو. البنت اللي سميتها بيبا، وتذكر لنا اوسي واحد لا بيل سواري دوز هو وياها. Donc le narrateur a besoin de se raccrocher à la douceur de la vie. Donc le narrateur في هذا الشابيتر كان كيحاول يتذكر غير باش ينسى داكشي اللي واقع عليه. دونك كان كيحاول يعيش لي سوفونير اللي كان ديجا دوزهم. Le chapitre 34. Le crime du narrateur est évoqué. Au milieu de ses souvenirs de jeunesse, le condamné pense à son crime qu'il avait commis et a une forte envie de se repentir entre son passé empreint de douceur et son présent. S'est écoulé une rivière de sang, le sang de sa victime et le sien aujourd'hui. Donc, فاش كان كيتذكر لي سوفونير اللي شفناهم في لو شابيتر 33، le condamné pense à son crime qu'il avait commis. يعني تذكر هذاك لا كريم اللي كان ديجا دار و حاول يتوب. دونك تذكر داكشي اللي دار اللي خلاه يتحكم بالاعدام وحاول يتوب، و قارن لنا ما بين لو باسي ديالو اللي كان زوين او لو بريزون ديالو اللي غادي يتم الاعدام ديالو وغادي يوقع واحد لا ريفيير دو سونغ، يعني غيكون واحد لا ريفيير ديال الدم aujourd'hui، يعني من بعد la condamnation ديالو. Donc il n'arrive pas à penser à autre chose à part son exécution. Donc ما قدر يفكر حتى شي حاجه غير في l'exécution ديالو. Donc في هذا لو شابيتر لو ناراتور بدا كيتذكر لينا هذاك لا كريم اللي ديجا كومي. واخا هي في هذا لو رومون هذا ما عطاوناش شنو هي لا كريم، مي حاول يتذكرها، هي اللي خلاته يبقى يفكر سولمون في l'exécution. Chapitre 35. En ce moment même, le jeune condamné pense à la vie qui suit son cours, aux banalités que les gens sont en train de vivre, de faire en ce moment même. Il envie ces gens, vaquant à leurs tâches
كوتيديان. دونك لو ناراتور بقى كيفكر في لافي ديالو اللي غادا في هذا المسار نحو ليكزيكسيون، وبقى يتفكر الناس اللي خارج بيسيتر، دونك الناس اللي كيعيشوا الحياه ديالهم العاديه. بقوه ما بقى كيتفكر هاد الناس هادو حسدهم حيتاش هما خارج بيسيتر، حيتاش كيعيشوا داك الحياه ديالهم وكيديروا داك لي طاش اليوميه ديالهم. باغ كونطخ لوي اللي ما بقى والو وغادي يتحكم عليه بالاعدام. il a comblé son imagination et augmenté sa douleur. donc هاد ليماجيناسيون اللي دار اللي كتفكر بها هاد الناس اللي هما خارجين بيسيتر اثرات عليه بزاف، وغير زادت ليه غير في لا دولور ديالو، في الالم ديالو.